علم دارم علم دارم به دل گردا بی غم دارم علم دارم علم دارم به دل گردا بی غم دارم لبانم گرچه خندان است لبانم گرچه خندان است ولی چشمانی کم دارم ولی چشمانی کم دارم علم دارم علم دارم به دل گردا بی غم دارم علم دارم علم دارم به دل گردا بی غم دارم. ассалому алайкум дӯстони азизу арҷуманд тамошобинон, чун ассалому алайкум ки гуфтем ба шумо саломатӣ хоҳам ҳастем аз парвардигор. беҳтарин неъмат саломатӣ аст. аксари мо ба қадри саломатии худ намерасем, ба қадри ана ҳамин гуна неъматҳое ки дар тамоми вуҷуди мо ҳаст намерасем. мо дар тарабхонаи бурaq қарор дорем. аз ин сабаб имрӯз мо тасмим гирифтем зиёда аз 50 нафар нобиноёнро даъват кардем аз ҷамъияташон ва хостем ки аз ҳоли инҳо бохабар бишавем. аз ҳоли инҳо бохабар бишавем, даъватшон кардем ва худоро шукр ки омаданд. яке аз олитарин меҳмони мо дар ҳамин тарабхона ҳастанд. ҳама нишастаанд ва мо ҳамроҳи инҳо каме ҳам бошад суҳбат мекунем ва ба шумо пешкаш мекунем. اگر چند جفا دارم دو چشمی نابینا دارم ولی شکرانه میگویم بسر عقلی رسا دارم. اگر چند جفا دارم دو چشمی نابینا دارم ولی شکرانه میگویم که سالم دست و پا دارم. پناه در سرم دارم خدا دارم چی غم دارم. پناه در سرم دارم خدا دارم چی غم دارم. علم دارم علم دارم به دل گردا بی غم دارم. علم دارم علم دارم به دل گردا بی غم دارم. پناه در سرم دارم خدا دارم چی غم دارم. پناه در سرم دارم خدا دارم چی غم دارم. این سرداری که با وسیله این شخصیت نابیناها را جمع کرد، خادمان ایجاقتی بسیار منت دارم. برای همین سخن در باب مادر گفتند تا پدر راضی نباشد دان که خالق راضی نیست، مادرت راضی نباشد در خاندانت شادی نیست. رسول اکرم میگوید الجنت تحت اقدام الامهات، جنت در زیر قدم مادر است. چگونه؟ دلاور شاه سفرزاده گفتند همین صحبت کردن به خاطر این بسیار منتدارگی از جانب جمعیت نابیناها و این وسیله که همه نابیناها را آورده بسیار منتدار هستیم از این دوله سلاله پیشوای معظم ملت که بسیار تنجی و امانی تاروده هستین. سربلند باشین و این مهمانداریتان منتدارگی خود را بیان میکنین. تشکر. شما از کجا اومدید که این قدر صدای جذاب دارید؟ راستی بسیار صداتون به من پسند آمد. من آزی قضی شما صحبت میکنم زیرا که خوش همان عمر در صحبت مردان خدا با خدا جوی و به اهل محبت گذرد. اهل محبت میبینم چهره های خندان شما را و با بسیار منتدارم که این فرزندهای برومند ملت تاجیک، شما همان فرزندهای برومند ملت هستید که با پدر و مادر نه با تمام مردم ملی و خاص برای نابیناها خدمت کردید. از این لحظه های زیبا دیگر سخنهای در پیش استادا و برادرها سخن نکنم. بسیار منتدارم که دوستای ما بودین که باز همه ایها را یاد کرده بودم اکثرشا، لیکن باز در اینجا به وسیله شما جمشید جان این خما را آوردن تا حتی دین بر ما زنگ زدن که خاصتا میای. من گفتم البته
ما minnatdor بسیار خوشحال شدیم. من قطعی شمالی صحبت هم میکنم. سلام علیکم. بسم الله الرحمن الرحیم. میخواستم اولتر از همه شما همه مردم تاجیکستان با آمدی که روزای به شما رمضان از ماه مبارک رمضان تبریک گفته باشم. ماهی که افضلترین ماه در نزد خداوند مهربان است و ماه بخشایش کل گناه و خطاهام است و خدا کند که ان شاء الله این ماه سرتاپا برکت باشد برای ما، سرتاپا آموزش بخشش گناه و خطاهام باشد و سپاس مینداری برای شما و برای هر یک نفری که سبب شدن برای جمع آمدن ما با همراه دوستامون و سپاس مینداری خودم و هر یک شما خواهم رسونید. میرسم. شما زنده باشید. میندار. سلام علیکم اخی دلوار جان. پیش از همه با شما و بینندگان شما نوروز خجسته را تبریک میگم. بسیار شدم که با شما از نزدیک شناس شدم، دیدم شما را اخی دلوار. من بسیار نوروز شما را در شبکه‌های اجتماعی میدیدم، راستیگه بسیار نوروز شما را گوش میکردم. از مقصد که نوروز شما بسیار تربیوی است. نیکی همی فقط من نمیتونم پروسا کامنت نایسته نمیتونستم تلفنم که گواریش همینجا اصلا گفتن که فقط کامنتاری از اینده فقط یک سوال دامی ذهن من میومد که من فقط نوروز شما را گوش میکردم با شما دامین بسیار وای نوراتون میگفتن که استادم این میگفت، استادم وای میگفت، استادم این میگفت. بعد من فقط از ذهن میومد که همین استاد یکی دلوار کی باشه که قدر استادش نصیحتش میکرده. وقتی که انسان از خودش گپ زند به مردم تاثیرش دیگر است. وقتی که اگر هر چیزی که در سرش آمد خواه از یگان استادها است یا که خواه تماما یا ایجاد کرد تولید کرد، اگر که گوید که استاد گفت فلانی، استاد گفت این قبولش دیگرگون است. اگر من گفتم فلان کار یا من این کار، این قبولش دیگرگون است. و در زندگی ما از هر کس یک نقطه را هم اگر به خود گیریم او علاقه استاد حسابی نمیشود. به این خاطر اگر از صفر گیریم از زمین گهواره که ما اومدیم همه چیز رو از زندگی آموختیم، برای ما آموزانیدن. به این خاطر استادها زیاد هستند تا استاد میگه. آخه اکای دلوار همین خیلی استاد بازاق میگه که باور که میگه که برام در پیش همین استاد همین بیاوم که کی باشه قطعش یا مقصد که همین وای کننده استادهای اصلی ما این مادر است. چون که مادر در تربیه فرزند بسیار یک سهم بزرگی دارد. خیلی گفتنیم که رحمت 100 ساله شوید. خیلی چیزی که کردی خدا برگردونه 100 برابر. خسته نباشید. سلام علیکم. ولی دیگر چه حال دارید؟ چینه چی بگویم؟ هر چی میخواید بگویید. تابتون چگونه است؟ تابتون نفهمیدم. تابتون چگونه است؟ نسترینی چگونه است؟ نسترینی خوب. من او قواعد نمیتونم گپ زده کاملا. کدوم زمان گپ زده میتونی؟ روسی سبکتر آمده. Ну как настроение? Настроение хорошее. Да? Ну видно. پیش از همه مینداری بیان میکنم برای تشکیل کنندگان همین محفل. چی گفتنیم؟ شکرانه صلح و وحدت رو پیش از همه میخواهم کردن که به نوروز نو رسیدیم، به بهار رسیدیم. آرزو دارم که در تمام دنیا صلح باشد، نام جنگ نیست شود از دنیا. صلح که باشد، مادرها تینجن، مادرها خوشبختن، همه اهالی خوشبخت است وقتی صلح هست. باز گفتنیم که بعضا نفرایی که مردمانی که سالم هستند دیده بینا دارن، بعضا مردم نابینا رو دیده به حیرت میافتن. مثلا شخصا بعضا به من سوال میتین که چشمت نمیبیند لباست چه میپوشی، یا اینکه چشمت نمیبیند چه تو لباست میشوی، چه کاری خانه تا به انجام میدی. خب ما مردم نابینا هم که باشه مثل تمام مردم سالم، یعنی که در همین جامعه فعال هستیم، هم از بوده کاری خانه برآمده میتونیم،
هم میتونیم از عده دیگر کارها برایم، یعنی که در جمعیت ما هم مثل دیگران پیش رفته ایستادیم. شما دید خوراک‌ها به شما پسند آمد یا غیر عادی بود؟ بسیار خصوصا خوراک اول در نظر من من نمیدونم چی گویم، یعنی که بهترین میخواستم که طرز آماده کردن همون خوراک فهمم. علم دارم به دل گردا بخم دارم. علم دارم به دل گردا بخم دارم. پناه در سرم دارم، خدا دارم چی غم دارم. پناه در سرم دارم، خدا دارم چی غم دارم. سلام علیکم، خوش آمدید به طرفخانه. دلوار نام دارم، سفروف. از شناسایی بسیار شده هستم و پس از چند لحظه حتما نزد شما میویم. رو کلچه قندی ما را تو پسندی، لب لعل و نگاه آهو و مو سلسله بندی، لب لعل و نگاه آهو و مو سلسله بندی. مینداری صمیمی خود و جمع دوستانم را به شما و به دوستان شما که برای چنین یک محفل زیبا را تشکیل نمودن و شما یاری دادن میرسونیم. من شاد از آن هستم که امروز با شما هستم و خوشحال از آن هستم که ما روشن ضمیران را از مد نظر دور نمیمانید و با ما نیز صحبت ها میگذارنید، با ما نیز نشست ها میگذارنید و این برای من یک خوش است. من دانشجوی کورس دومی دانشگاه دولتی آموزگاری تاجیکستان میباشم و همچنین عضوی اتحادیه ملی معیوبانی تاجیکستان. بسیار اینقدر صدای جذاب دارید، از کجا آمدید؟ از دنغره جون. همین صبح از دنغره آمدم. فهمیدم که امروز صحبت داشتیم با اکای دلاور. گفتم باشد، چرا من خودم روزی 20 از همینجا رفته بودم، امروز باز برگشتم و خاطری با شما یک صحبت صمیمی داشتم. برادر عزیز، من ویدیوهای شما رو بسیار پیگیری میکنم، گوش میکنم، گرچند نبینم هم ولی صدایتان بسیار به دلم مینشیند. صدای بسیار خوب دارید، ویدیوهای جالب دارید. تشکر که هستید برادر گرامی. ما هم از دیدارتان خیلی شاد هستیم، بسیار شاد هستیم. خوش آمدید. شما چی گفتنی دارید؟ دست شما درد نکند که امروز همه ما رو جمع نموندید. ما از دیداری هم شاد شدیم و راستی من همیشه چه در اینستاگرام چه در یوتیوب صفحه فیلم تیجی دلوار سفروف رو پیگیری میکنم و همیشه از قصه ها و گفتارهای زیبای شما بهره‌مند میشویم و صدای شما خسته نباشد. نوروز مبارک به شما و به همه آنهایی که ما رو میشنوند و میبینند. در نزد ما جمشید اوچیلوف راهبر فیلیال جمعیت نوبیدان شهر دوشنبه. فقط تنها شهر دوشنبه شما؟ شهر دوشنبه. خلاص گفتنی هستیم که خوش آمدید. هزار رحمت. طرفخانه اصلا در تاجیکستان معین است که چند نفر؟ زیاده از 10,000 نفر نوبیدان. زیاده از 10 نفر. اون نفری که شما راهبریت میکنید چند نفر؟ 598 تا. 598 تا. از اون به قد گرفته شدن. بسیار خوب. خوش آمدید به طرفخانه. مینداری خود را از نام خودم و از نام کل اعضایان فیلیال تشکیلات جمعیت نوبیدان شهر دوشنبه با اکای بابا جان عبدالرحیم و شما اکای دلاور با همه شما مینداری خود را بیان میکنم. اقدام گرفتیم که همین سپاسنامه رسانه با همین اکای عبدالرحیم بابا جان وای نفر حتما باید اشتراک میکردن. از این سببی که مهمان ها اومدن با مهمان ها شدن تا آخری چورابینی میبیان. مینداریم آدمانی عالی قدر زیاد هستند و خطا نکنم شما درجه اول برای ما عالی هستید. از تحت دل میگیم شما دید بار دیگه برکت در رو بکش و بهار در پشت در است، عشق و هوس و خمار در پشت در است. یک زلزله آفتاب در دیده و دی، یک عاشق بیقرار در پشت در است. یک عاشق بیقرار در پشت در است. نوروزتان مبارک شد.
чанд рӯз ҳамина шумо машқ кардед ки то ки чӣ гуна вай шуд ки гоҳ шумо хондед гоҳ шумо яъне ки байни ҳамдигар чӣ гуна тақсим кардед гуфтем ки як мисраги як мисра мехонем як мисра шумо алка якдигар фаҳмидем рӯзи наврӯз аст сарви гулузори ман куҷост дар чамани орон ҳама ҷамъанд ёри ман куҷост гашта мардум ҳар яке имрӯз сайди чобуки сайдафкани мардумшикори ман куҷост ва шумо аз дигарон дида каме дер кардед барои чӣ хуб аввалан салом ба шумо ва ба тамошобиноне ки ин барномаро тамошо мекунанд бисёр хушҳол ҳастем ки бо Диловар Сафаров яке аз гӯем ҳунармандони варзидае ки тӯли чанд сол аст хеле бо суханҳои хуб таби мардумро шод мегардонанд ва инчунин хеле насиҳатҳои хуб мекунанд. Мо шод ҳастем ки бо шумо шинос шудем. Ин вохӯри аввалини мо аст. Сабаби дер кардани мо дар он буд ки имрӯзҳо мо хеле банд ҳастем дар чорабиниҳои наврӯзӣ. ҳатто ман имрӯз гӯем тамрин доштам, генеральный прогон мегӯянд, тамрин доштам, рухсат гирифтам ки биёям бо шумо вохӯрам. Фардо дар ноҳияи Ёвон чорабинии наврӯзӣ баргузор мегардад ҳукуматӣ. Яъне шумо санъаткор ҳастед? Бале, мо санъаткор ҳастем. ҳарду мо ман ва Зарина хонум санъаткор ҳастем. Якҷоя дуэт мехонед ё ки? На, дуэт не. Ман дар ноҳияи Ёвон фаъолият мекунам. Ман дар ноҳияи Рӯдакӣ. Ман аслан ҳунарманди ансамбли сомонӣ назди Вазорати фарҳанги ҷумҳурии Тоҷикистон мебошам бо роҳбарие ки моро ба уҳда доранд устод Афзал Шошадиев. рости чорабиниҳои мо хеле зиёд барзиёд ҳастанд. боз хостем ба дидори мушаррафи шуморо бибинем гуфта. Акун он тараф барои дигарон яъне ки маҳорати худро нишон додед. Пас барои мо ҳам нишон медодед як 4 мисра шеър. ҳой ман булбуламу баҳора дӯст медорум ҳой себарга булолазора дӯст медорум ҳой себарга булолазор дар боғи шумо ҳой савган мехӯрам шумора дӯст медорум ҳой себарга булолазор дар боғи шумо ҳой савган мехӯрам шумора дӯст медорум ای کرتا سرندی رو کلچای قندی ما را تو پسندی لب لعل و نگاه آهو و مو سلسله بندی لب لعل و نگاه آهو و مو سلسله بندی بیخرام و بیخرام ای نازک اندام کز دوریت دل شد بی سرانجام کز دوریت دل شد بی سرانجام پناه در سرم دارم خدا دارم چی غم دارم پناه در سرم دارم خدا دارم چی غم دارم назди шумо ҳам омадем. Хуш омадед. ҳангоми фаромадан дар китфи касе гитор дида будем. Гитар. Шумо буд. шумо метавонед уро? албатта метавонам ки гирифтам. Ҳофизи Шерозӣ ва оҳанги худам. ай бириндон макуней зоҳиди покиза сиришт ки гуноҳи дигарон бар ту нахоҳам навишт ман агар некам агар ба ту бирав худро бош ҳар касе он даравад оқибати кор ки кишт ман агар некам агар ба ту бирав худро бош ҳар касе он даравад оқибати кор ки кишт کمتر خونه من برای ویدیو لای نشد باغ فردوس لطیف است ولیکن زینهار تو غنیمت شماری سایه‌ای بدون لبی کی
باغ فردوس لطیف است ولیکن زینهار تو غنیمت شماری سایه‌ای به دولبی کی تشکر عجیب یک لحظه گنجی ندارین عالمی ویران نماز است توحید بود باده و پیمان نماز است به سجده به درگاه خدا ره نتوان برد گر که بروانی دریان خانه نماز است به سجده به درگاه خدا ره نتوان برد گر که بروانی دریان خانه نماز است. با شرافت شما ما اینجا جمع آمدیم البته با جمع دوستان و یک صحبت خوب صحبت خاطرمانی داشتیم و باشد که این واخوری دوستانه ما بار اولین و آخرین نباشد. چند پیش نوبینه‌های شهری ولایت سوخت با شما واخوری داشتن من هم اونها هم دوستای ما بودن. خاکیسیت جان گریفت لاله به دامان گریفت پیش گریبان گریفت گفت این نوروز خاکیسیت جان گریفت لاله به دامان گریفت پیش گریبان گریفت گفت این نوروز شد پیش گریبان گریفت گفت این نوروز شد. پناه در سرم دارم خدا دارم چی غم دارم پناه در سرم دارم خدا دارم چی غم دارم. میخوام که همون خیر مقصد پول نتیه و مقصد یک دکان یک گازواده یا ماروژنی یا چمی یک مایودک خراتیا دالش مقصد چکیدن میگیرد از زندگیش ده دیگه مقصد دیگه محتاجی یگون کس نمیشه که کی مدام مقصد کمک میکنه کی یاردم میکنه دیگه مقصد محتاج نمیشه. خودی شما یگون کسب دارید یگون کسب؟ ما الحمدلله در پیش خونمون فیرما هست گروسچکی میکنیم کم کم میخوایم مهنت حلال کنیم پیش یگون مقصد آدمیزاد محتاج گردن کج نباشه. ما مینا داریم خداوند خیری برادر اکای رحیم قبول کنه خداوند گذشتگانش رحمت کنه پروردگار دولت چه عیق از زیاده کنه. بسیار یک چهره نورانی داشته بسیار یک چهره زیبا. شما از کجا آمدید؟ سلامت باشید برادر عزیز. ما از ناحیه یوان. خودی همین روز آمده؟ نه یک چند روز شد همین نوروزیاد در همین دوشنبه هستم. بسیار خوب. چی گفتنی دارید؟ اولا مینداری بیان میکنم به شما برای که قدر برادرها را جمع کرده در اینجا. یک چند نفری اینا را ما گرچنده که با هم شناسیم ولی چند سال بود ندیده بودم. امروز با شرافت شما ایشان ملاقات کردم و همین خاطر باز یک بار دیگر به شما مینداری بیان میکنم. راستی یک ربایی در یادم اومد میگن که با جامعه کهنم دل من دیگر است صورت صدفم دل نهانم گوهر است ویران صفت وضع پریشان دارم گنجینه تینتم پر از سیم و زر است. نابینایی که در اینجا شدن اکثریتش راستی بسیار یک دل بزرگ دارن بسیار یک اگر شما از تحت دلشان در آمدشان صحبت کنید بسیار یک آدمای بزرگن بسیار یک آدمای روشن ضمیر هستند. خوشحالم از این که با همین برادرها امروز در اینجا واخوردم و چخیلی که گفتم از شما هم بسیار مینت دارم. تشکر. خوش آمدید. خوراکا با شما پسند آمد؟ البته. غیر یادی بود؟ از ملی ما چگونه فرق کرد؟ در حقیقت غیر یادی بود.
гул рамзи зебогӣ аст. Аз ин сабаб мо ҳисоб кардем чанд хонуме ки дорем барои ҳамаи хонумон дастаи гул мегием. Чун гул зебо бошанд, чун гул зинда бошанд, чун гул боз чӣ бошанд? Зебо бошанд. Ина гуфтем, боз чӣ? Боз чӣ бошанд? Гул. Ҳа. Гула барои чӣ барои занҳо медиҳанд, духтарҳо медиҳанд? Барои зебогӣ. Ҳа, боз барои чӣ? Барои хурсанд кардан. Боз барои чӣ? Молодец. ҳазор миннатдор аз шумо ҳастем ки моро ба ин ҷо даъват кардед, ба ин даргоҳ даъват кардед. Ман бисёр ҳунарҳои мардумӣ дорам. Мехоҳам ки боз дубора даъват мумкунед ман ҳунарҳои мардумиамро ба шумо ягон чиз биёрам. Масалан чӣ доред? Мисол ҳунарҳои мардумӣ чӣ месозед? Ба решта жемпир мебофам, сумкача мебофам, ами гул мебофам, гули садбарг мебофам, шарфи мардона мебофам, ҳамаи чиз мебофам қариб. Боз ба муҳра гӯшбор месозам, дастмона месозам, боз гарданбанд месозам, цепичка, амон чизҳоро месозам. Боз ояндаи дигар гарданбанде ки дар шумо ҳаст, инам аз они худатон, а? Аз они худам аст. Инро як устоди дигарам туҳфа карда буданд. Оле аз ин ёд мегирам, насиб боша. Худо хоҳад. ҳамаи мардуми Тоҷикистон хонаобод, сарбаланд, пурфайз ва пурбаракат бошад. Бисёр хуб. Хуш омадед, хуш омадед. Шумо ягон касб доред? иловагӣ бо забони туркӣ гирифта истодам. идотон муборак. Зиқ нашдам, наоборот хурсанд шудам ки ман дар инҷо таваккалӣ омадам. Таваккалӣ омадед? худам аз рӯи чашмам маъюб. Маълумотам олӣ, маълимаи забони русӣ ҳастам, барои ҳаваи адабӣ гап заданам. Можете на русском? На русском. Да, можно. Спасибо большое. Я очень довольна, потому что вы так жалеете, доброжелательно дела делаете, чтобы Бог вам все это учтил, что вы о нас жалеете, чтобы у вас тоже было благополучно в делах, в личной жизни. Во-первых, здравствуйте. Во-вторых, хорошо тем, что делаете такой пир. Ну, вот у меня вопрос. У вас есть какая-нибудь мечта? Ну, у меня мечта, чтобы у меня свой дом был. У меня Павел Гизай, здравствуйте. Я вот сколько лет это инвалид второй группы. Мы живем в интернате, мы двое. Очень благодарны, что вы нас пригласили. Дай Бог вам здоровья. Благодарим Аллах, что у вас все хорошо было. Что у нас все хорошо было тоже. Что у нас дом тоже был нормальный. Мы дома, так это хорошо у нас все было. Мы очень вам благодарны, что у вас все хорошо было. Добро пожаловать. вақте ки ин қадар чеҳраҳои кушоди шуморо мебинад, инсон ҳавасаш меёд. Ин қадар хушбахт, ин қадар чун Симо алакай худаш ба ҷои инсон гап мезанад. Хуш омадед мегӯем бори дигар. Чӣ гуфтанӣ доред? Гуфтаниҳо бисёр. Ман ҳарчанд куллан нобиноюм, ҳунарҳои зиёде дорам. Чӣ гуна масалан? Ман каме овардагиюм дар дастам, агар ки ҳозир ман омода мекунам болои суол ба шумо бибинем. даъват намудан, вақти моро хеле хуш намудан, миннатдори зиёде. Ташаккур. Шумо чӣ? ман гуфтанем ки раҳмати калон барои ҳамин дастгиришон, мақсад моро вай мекунанд, хурсанд мекунанд. миннатдори худамро ба ҳамаи ба кулли ҳамин ваё мерасонам. орзуи мо ҳама вақт дар як ҷо ба ҳамдигар ба шиштан хеле суҳбат кардем. беҳад аз шумо сипосгузор ҳастем ҳамамон каналҳои шуморо дар ютуб пайгирӣ мекунем, видеоҳои шуморо. ман орзу дорам ки
давлати мо пеш равад ва чӣ ки ҳозир шумо дар дастгирӣ мо ҳастед ва ҳамеша дар бари мо ҳастед ва мо имрӯз хеле хурсанд шудем ки аз наздик бо шумо вохӯрдем. шахсе ки чӣ қадар ҳамаи моро ҳар рӯз бо видеоҳои худатон бо он суханҳои бисёр фалсафӣ ва он суханҳои бисёр мураккаб вале бисёр суханҳои ҷиддӣ ва суханҳое ки ба дил зуд таъсир мекунад моро рӯҳбард мекардед ва мо бисёр хурсанд ҳастем ки шумо моро ба инҷо даъват кардед ва мо аз дидани шумо бисёр шод шудем. ташаккур. имрӯз фақат маро таъриф кардед, лекин бисёр фалсафӣ гап мезанед. маҳбол шуд гапота. хай мо хурсандем, як рӯзи баҳорӣ, як рӯзи нағз бо моро хеле даъват кардем, як суҳбати озод. хай мо ҳам хеле дар назарам надоштем, лекин бисёр як чизи чӣ мегӯям гуфти рӯзҳо неожиданӣ мо ҳам бо шумо суҳбат дорем, чунки шумо як чеҳраи шинохта бо бисёр мардум суҳбат мекунем, бо тамоми табақаҳои мардум гӯем, ҳам бо соҳибкоро ҳам бо санъаткоро боз бо мардуми гуногун. ман Фотима Шамсиддинова ҳастам, ҳуқуқшинос, ҳимоятгари шахсони дорои маъюбият. ман бисёр амин видеои шумо тамошо мекунам, бисёр насиҳатҳои хуб, фикрҳои ақидаҳои оқилона доред. барои ман бисёр писанд омад барномаи шумо. ман мехостам ки дар бораи чеҳраҳое ки маъюбият доранд ва дар ҷумҳурии Тоҷикистон пешрафта ҳастанд, дар бораи ҳамно ягон барнома мекардем. онҳоро ҳамчун барое ки бисёри шахсони дорои маъюбиятро ҳамчун шахсони дастнигар, эҳтиёҷманд дар ҷомеа мешиносанд. ман мехостам ки онҳоро ҳамчун намуна нишон диҳед, ки чунки дар байни шахсони дорои маъюбият низ ҳастанд шахсони пешрафт, ҳастанд шахсони мустақил, ҳастанд шахсоне ки дастовардҳои хуб доранд ва бисёр мисол намуна шуда метавонанд барои шахсоне ки масалан дилмонда ҳастанд ё ки дар ҷойҳои аз озодӣ маҳрумӣ қарор доранд, ё ки шахсоне ҳастанд ки дар ҳар як пешбо хурдани зиндагӣ дилшикаста мешаванд. ва ҳамин шахсон метавонистанд ки ин нафаронро рӯҳбаланд кунанд тавассути барномаи шумо, чунки барномаи шумо бениҳоят мардумам дига мешуд. бале ба ман бисёр маъқул шуд ки шумо шахсони пешрафтае ки дар самти соҳибкорӣ муваффақ ҳастанд шумо вай мекунед, барнома мекунед ва агар аз байни чеҳраҳои шахсони дорои маъюбият низ ҳамеша барнома кунед бениҳоят хуб мешуд. ба монанди гул доимо зебо бошед, зинда бошед. قومی بهج رفته کجایی معشوق همین جاست بیایی معشوقی تو هم سایه و دیوار با دیوار در وادی سرگشت در شما در چی هوایی گر صورت به صورت معشوق ببینه هم خواجه و هم خانه و هم کعبه شمایه هم خواجه و هم خانه و هم کعبه شمایه یک دعاتید در حق دسترخوان. بسم الله الرحمن الرحیم. همه کنون بندگان مسلم به سوی پروردگار جل و علا دعا میکنیم که همه کنون ربی انزلنی منزلا مبارکا و انت خیر منزلین و بعده خداوند شخص به نام بابای عبدالرحیم است
و خداوند دلاورسا و خادمان این محفل است و تمام شخصایی که خدمت ما بندگان مسلم کردند در گرد پرچم السخاء الشجره من اشجار الجنه، سخیگی درخت ای درخت های جنت باشه، اغصانها متدلیات فی الدنیا فمن اخذ بغصن منها قاده ذلك الغصن الى الجنه، شاخه های سخیگی در دنیا تنک است کدام مثل دلاورسا و بابای عبدالرحیم و خداوند خیر این مسلم ها کرده است جنت جاشان باشه و جمله امتی را در این سلاله پیشوای معظم ملت بتنجی و امانی تا روز محشر در گرد رب اغفر لی ولی اخی و ادخلنا فی رحمتک و بیرق الرحمن علم القرآن و بعده خدای جل و علا ربی اعوذ بک من الکسل و سوء الکبر و بیرق الرحمن علم القرآن نصیب شما بگردد. الله اکبر. سلامت باشید. منادر هستیم. سلام بیسین یا یاد از راجون شهر میکنم با این ریشداری زیباگی که مطر زیارت میکنم. امروز مادری بزرگوارم میگیم که حاجی 70 ساله در حق دعا میکنه، شیخی که با ما میگم که مادر همین بابی دلاورسا ما را وارثی کرد، فهمیدی ان شاء الله روزی محشر میشه و الله جل و علا طرف فریاد میکنه و خاطری میگه قال الله تعالی، خدا گفته صحیح حدیث قدسی است، اذا ابتلیت عبدی بحبیبته فصبر اوصل منهم الجنه یرید عینی، صحیح البخاری، امام بخاری روایت میکنه، میگه وقتی دو چشمکی نابینا خورشید صبر کرد عبادتش در خدا جنتش داد، شخصایی که خیر کردن هموجا رسول اکرم میگوید من قادم 40 خطوتن واجب له الجنه. ابو یعلا و طبرانی دو تم حدیث از عبدالله ابن عمر حدیث رسول اکرم را بیان میکنه، شخص دست نابینا را میگیره 40 قدم میبره جنت به پدر و مادر خودش واجب میشه، وقتی او داخل جنت چی همین شخص را الله میاره میگه ما انا که گفته بودم که دست یعقوب علیه السلام گرفتی، عبدالله ابن ام مکتوم گرفتی، حضرت عباس گرفتی، بچهش عبدالله ابن عباس شای مفسرین فرزندی تر خداوند شای مفسرین کنه مثل دکتری که زکیش میگن و ما روسی را نمیدونم میکیدن. من در دانشگاه ملی ماجستر میخونم، نه دانشگاه ملی اسلامی به نام نعمان ابن ثابت 5 سال تمام کردم. بعدی من در قابلجان خوشوقت زادم ماجستر دانشگاه تاریخ میخونم، فیلولوژی بیشتر تمام کردم. و برای همین چیزای تو کم ایکم یگان مثلا برنامه تشکیل میکنم با فایرود میکنم به کمیای میخری قبل خونه من میبینی دلوادار نکی چیزای خوبه مردمی که برای کجا دانند به دلها دلی ما، کجا دانند به دلها دلی ما، گر یک خنده ما درد دارد. زی احوال من چه میپرسی، زی احوال من چه میپرسی که بیایی دانی، تاجیکم آسانم مدار، برادری تاجیکم آسانم مدار. کجا دانند به دلها دلی ما که هر یک خنده با درد دارد، که هر یک خنده ما درد دارد. خدا رو شکر که جنبست کردیم، همشون خوش و خرسندانه به خانه رفتن و به شما تشکر میگوییم که وقت خود را دریغ نداشتید، در این لحظه با ما بودید، در خرسندی ما شریک بودید. خود را احتیاط کنید، چون دائما میگفتیم سلامتی خود را که بهترین نعمت است احتیاطش کنید و ما نیز دعاگوی شما هستیم.
السلام علیکم و رحمت الله. زیحوان من چه میپرسی زیحوان من چه میپرسی که بیایی دانی برادری تاجیکم آسانم مدار کجا دانند به دلها دلی ما که هر یک خنده با درد دارد که هر یک خنده ما